صبر، سادگي، زيور جن جو، ڳهڻا پائيندا ها. ڪهڙا ڳهڻا پائيندا ها؟ هي سون جا نه، منڊيون نه، گلي جا هار نه، ڪنن جا ڪنڊل ٻنڊل نه، بريسليٽ بريسليٽ نه، ڇا پائيندا ها سائين ٽيئونرام صاحب؟ ڀائي ٻڌايو ڪهڙو زيور پائيندا ها؟ صبر. صبر جو زيور هوندو هو، سادگيء جو زيور هوندو هو. ٿلهو ڪپڙو موٽو جيئن ٿيندو ان ٽائيم ۾ جيڪو ملندو هو اهو پائيندا ها. نه ڪو پريس جو زمانو هو، سنت به هوندا ها. پوء ڪپڙو ٿورو ڌوئي ڪري سڪائيندا، پوء ڪيئن ڀائي 95% سڪي وڃي، 5% آلو هجي، هٿ سان ائين گهمائي وري وياڻي هيٺان رکي ڇڏ. پوء ته مان ٿو چوان، اوڏي مهل وياڻي ئي ڪانه ها. سر جي هيٺان سر رکندا، سر رکندا، ڇا رکندا ها؟ سنت مهاتمائون تي ٽنڊي آدم ۾ درٻار تي سمهندا ها ته سر جي هيٺان ڇا رکندا ها؟ معنيٰ اينٽ رکندا ها، ٻيو ڪوئي ويهاڻو ڪونه هو، سر جي هيٺان سر رکندا ها. ڪيئن آهي؟ ڪمال جي ڳالهه آهي نه، ڪيئن سمهه نه آرام ٿيندو نه، ڪنڌ ۾ سور پاڻ نه پوندو، ڪي پوندو؟ هاڻي رکي ڏسو، سر پئي اٿو، نه هجيو ته هتي اڃا ڪم هلي پيو، ڀلي کڻي وڃو، مون کي ڪوئي چنتا ناهي. سر کڻي ڪري ڏي سمهي ته ڏسو، ڀئي ڪيئن برابر لڳي ٿي ڪي نٿي لڳي. ڪنڌ ۾ سور ٿورو گهڻو پئي ٿو ڪي نٿو پئي، خبر پئجي ويندي. هن ڪري ڏٺ، ڦيري هنو فقير هٿ پنهنجي هانء تي. ڇا چيم؟ پنهنجي دل تي هٿ رکي ڏسو ته ڪيئن سمهندا ها. سائين ٽيئونرام صاحب انهن کي سادگيء جو زيور هوندو هو، انهن جي ڪيتري ۾ پڇاڙيء جي هڪ تڪ گڏجي چيو.